Maxton Prod. N'oubliez pas de vous abonner et activer la cloche de notification. Motax nak gis nga ñom sen wasama idatil buruj. Du bokk ak wasama idatil buruj. Bu astrologue ak bu scientifique. Nda xam nga ci walu astrologie والسماء ذات البروج دنج كوي دلو تي البروج الاثنى عشر مو خم الحمل ولا الثور ولا السنبلة ولا السرطان ولا العقرب ولا الميزان ولا الحوت ولا الأسد ولا القوس ولا الشدي ولا الدلو ني واخني موي البروج الاثنى عشر دفنا لامين سو تي والو استرولوجي تي والو توباب دفنا موم نين دي واخ لي 12 سين دو زودياك يا نين دلو تي بيليير كي تورو كي كانسير كي كابريكورن كي ساجيتير كي فيرسو كي ساجيتير كي بالانس كي جيمو كي اسكوربيون كي ay lion ay poisson defena non ngeen koy tuddé ci walu tubab ngeen wax ni moy les 12 signes du zodiaque waye gis nga ñom bo ñewé ci ñom wassama'i dhatil buruj duñ ko dello ci al buruj al 12 waye gis nga buruj yoyu ñom dañ koy dello ci an nuqaba wa al 12 ndax an nuqaba al 12 ci alamul anfas ku ci nek taxaway bidiw nga amé taxaway buruj an nuqaba al 12 nak don ño xamni dañu défar sen digënté ak sen borom borom bi subhanahu wa ta'ala défar sen batin ba ñom ku ñu jakkar lol ñi saxar kanam di léré ci ñom non la sa batin di léré ci ñom muy nekk nak 12 12 yo xamni ku ci nek fonction indi won nañ ko sax waye temps bi du ko may waye gis nga bo ñewé fi ci suñu planète terre dañuy tuddu les deux pôles diko tuddé al qutb al shamali ak al qutb al janubi defena mom lañuy tuddé pôle nord ak pôle sud donte sax ñun ñoy tuddu qutb waye bo deme ci ñut yalla yi ñom duñu tuddu qutb al qafiqayn lañuy tuddu waye gis nga nonu ñuy tuddé qutb al janubi ak al qutb al shamali ñom an nuqaba al 12 non la amé ñaari qutb yo xamni ñoo len relier qutb bi mom lañu tuddé al qutb ar ruhani قطب بي موم لا نيو تودي القطب الجثماني نيو ريليي ان نقبا و ال 12 واي غيس nga ñaari قطب يويو قطب بي موي جيل القاف الجنوبي قطب بي موي جيل القاف الشمالي واي خم nga لو تي ييمي موي بروم بي سبحانه وتعالى يان ساي تشوبارم ييغ تي ñaari قطباني ييب مو جيل كو داجال كو تي بن جيم فمالك مالك بروم بي سبحانه وتعالى ين ساي تشوبارم مو ييغ تي نياري قطبان ييب مو جيل كو داجالي كو تي بن جيم بوكو ديفاي جيم جا موي دون القطب الروحاني بوكو ديفاي جيم جا موي دون القطب الجثماني بوكو ديفاي جيم جا موي ريليا النقبا ال 12 بوكو ديفاي جيم جا موي يور نياري قاف ييب موم لا صوب يالا مو ديفالون كو غور غوني واخ سيرين بابكار سي موتا قطب القافقين غيس نغا نقباء يوي كوجو غيس
لا aju ci sa dund meun nañ la ko deunkal xam nga astrologue yi pour sa dund pour wax la ci dara wala borom setu souf yi pour wax la dara ci sa dund dañuy wax ni ah nañu xol tiw mi ci ban bourge la bok ci al bourge al 12 dañu nan nañu xol diw ci ban bourge la bok ci al bourge al 12 waye gis nga nuqaba yi pour wax le sem bir ñom duñu laaj ci ban bourge nga bok ci al bourge al 12 dañuy laaj sem bir ci ban haqiqa la bok ci al haqa'iq al 12 ndax sem bir dafa aju ci ruhul arwah ndax sa mbir dafa aju ci nafsul anfus ndax sa mbir dafa aju ci ruknul arkan wala sa mbir dafa aju ci kawnul akwan wala sa mbir dafa aju ci shaklul ashkal wala sa mbir dafa aju ci jam'ul jam'iyat wala sa mbir dafa aju ci maddatul mawad wala sa mbir dafa aju ci unsurul hayat wala sa mbir dafa aju ci aslul usul wala sa mbir dafa aju ci suratus suwar ولا سمير دفع أجوتي علم العلوم ولا سمير دفع أجوتي عمل الأعمال بوكو دفي أسترولوجي دي دق تي البروج الاثنى عشر دي لا جوخ سا أوروسكوب نقباوي دي دق تي الحقائق الاثنى عشر دي لا وخ سا ديستان أسترولوجي دق تي البروج الاثنى عشر دي لا وخ سا طبيعة نقباوي دق تي الحقائق الاثنى عشر دي لا وخ سا طبيعة الحال نجا جوغي فا ني تود الكواكب السبع سبعة اك ني نيو كو ميني بو تود الكواكب السبعة تي عالم الانفاس نيوم كواكب السبعة نيو سديكو الأبدال السبعة موي جوروم نياري أبدال ييغا خامني كوتي نيك تخاوا يو يوننت nga taxawé واي جوروم نياري أبدال ييغا خامني نيوم نيوي جيلي تي جوروم نياري يوننت يويو لا نيو جيري تي جوروم نياري يوننت يي موم لا نيي تيبلي 7 jours de la semaine بدل بي تخاو تخاو يو آدم بدل بي تخاو تخاو يو نوح بدل بي تخاو تخاو يو إبراهيم بدل بي تخاو تخاو يو موسى وي خمغ لوتي ييمي بروم بي سبحانه وتعالى ينساي مجل تخاو يو ننت يو ييب داجلكو تي بن جيم موي لامو ديفالون سيد الحاج مالك موتاخ موي سليمانو امرين موي بو فكي dañu tuddu al kawakib as sab'a ñu dello ko ci al abtad al awtad al abdal ak sab'a waye buñu tuddé aussi ci luñu min al jihad al arba'a ñuy tuddu l'est l'ouest le nord et le sud ñu wax ni moy al jihad al arba'a way dafa melni ñom jihad yoyu ñu sédé ko al awtad al arba'a mota xeyna min nañu ci géographie ñuy tuddu ci sharq gharb janub ak shamal waye budé ñom nitu yalla yi duñ tuddu janub duñ tuddu shamal dañuy wax sharq sharq di wax al gharb دي وخ الاستواء دي وخ الحضيض نيوم امون جنوب امون شمال استواء لا نيو ام حضيض لا نيو ام رقب نيك بروم بي سبحانه وتعالى سدي كو بن وتد وتد با فا نيك نك لي بريوريتيم دي ميسيون موي بس بو ني ميغي خول فومي جار بروم بي سبحانه وتعالى با كوتي بوبو مبوغال دو فا واتش موتاخ watat bi nga xamni mo nek ash-sharq ak tur bu meunti am bo deme ñu tuddé ko abdul hayy
watat bi nga xamni mo nek al gharb ak tour bu mën ci am bo demé ñu tuddé ka abdullah alim watat bi nga xamni mo nek ci istiwa ak tour bi mu mën ci am bo demé ñu tuddé ko abdul qadir watat bi nga xamni mo nek ci al hadid ak tour bu mu mëna am bo demé ñu tuddé ko abdul murid waye ñom aqtab yoyu nak ñom awtad yoyu abdaliyek nuqaba yep dañu am sen patron modi al aqtab waye aqtab yep nak biñu dajé ñomit dañu am sen patron modi sayyid cheikh ahmed tijani al sharif al fatimi wa motax nga gis mag ñi ku nek ak sa waxin سيد الحاج مالك إلهي بقطب العارفين إمامنا رجائي وغوثي للإله وسيلتي قطبي على الأقطاب غير مكذب إذ هكذا أنبى النبي فصدقي سرين بابا كرسي جل قطبي أبا العباس ددت قطب الوجود الذي أبدى ولايته ربي وآدم بين الماء والطين سرين بابكر جلال بدي قطب الوجود فشيخي يلاكو ماي مايو ماميا كون داك فمن يلازم قطبي وتوفك موك دكندوميا سما توراندو سيد شيخ احمد تجاني جل قطبي ابا العباس يا ابن محمد كون ناك يا اكرم الافراد والاعيان مثلي بمثلك نمله قد خاطبت نفس ابن داود بغير لساني قل فأجب بلطفك لا بعين تهتري إن التهتر عادة السكران فتعلقي بهداك أعجب حكمة يا حكمتي في حالتي ومكاني فلربما قد قلت في عقلي وفي روحي فكيف تجرؤي بهواني هذا معي في وحشتي هذا معي في صحبتي هذا مع الوجدان ما ميزتي إن لم يكن في ميزتي ما يستظل بوفره الحدثان موتخ والحق نك أنك قد أتاك مبشرا خير الورى بالخدم والكدمان وهما الأساس لما ترى من نعمة عمت بساط الأرض بالفيضان كنك فامدد يدا منها إلي تفضلا واردد بها واشتم بلا حسبان ما بال مثلك بالإباء وقد غدا يزهو بأدنى جودك الثقلان قلنك فالدهر دهرك لا تقارب سلطة والفتح فتحك كفتي الميزان فتقلبا فيما تشاء وتصرفا من عالم الأرواح والأبدان بل وز عن هذه الأجور تكرما بين الرجال وعم بالتجان هذا رسول الله يوم نزوله متقلدا بالحق والبرهان متبسما فرحا بصف ملائك بسطوا إليك أكفهم بتفاني يتلقنون صلاتك العظمى التي ما بعدها للجنس من قرباني والحور من بين النوافذ في الحمى متفرجات فيك كالولدان وعليك برد قد كساك محمد في الموقفين به وفي الإعلان وبوجهك الصافي بوصف باهر أم الكتاب بخطها النوراني يا سيدي يا سيدي يا سيدي من لي بمثلك متعة الأجفان يا سيدي يا سيدي يا سيدي من لي بمثلك للفؤاد العاني يا سيدي يا سيدي يا سيدي جازاك ربك عن بني الأوطان ثم الصلاة على النبي وآله من ربه في ربه الحنان ما قال أحمد للتجاني منشدا فإليك يا ابن محمد ناداني وآخر دعوانا الحمد لله رب العالمين مكتوم N'oubliez pas de vous abonner et activer la cloche de notification.